ታሪክ سلام طعنا نايفلخم كبراتن كبرانن تختاتت مدب كبح تاريخ نلومي كابتا بكولونيل قبر اكزابير محاري زي تصحفت وعلو تقادلتي اتبل قلي كنشلا بالناينا نابخاتكم كنبلو نمكتالكم بخبر زعدم أرون عنداي كاب سندات سراوي صلاي نمدمساس وقاو زامركيتوم لعلو سب سلطان درج عززت نايت جنبار زنبرون عرتو جزو علون زصحفو صعبو يقرب عزازو وقاو زنبره ميجر جنرال حسين احمد اب مسواعتنت الناس صنات زسميا مصحفو كاب زقربو بقدامنت اتكونتات نصلا اسلز تعملو أور حلقاتيت شحنت شعات 176 مالت شحنت شعات 184 عامة مرت أوسن سميناوي معراب وقاو إز ممريان أسران سلسن كفلوطورن نايس ألاقي كبابا تجيرو أبزي نايمجم مرتانا أور حلقاتيت كبابا سراويتنا بعوض كوص كيلو إذا كالاي كبابا دحر حد ورحقينو أور حمقابيت سلاقي زلو حيلو أخاخيبو زكايدو بمبارو سراويتنا كاب زلو ولمدي تبقيسو كبيت برتنا نزي ممراخن إدنا نزي محابن مرين زخونة ناي من سحبو أكايدو أبزيز حزن هموت كبيت برتنا تانكتاتنان أبيت سلايكي ودق بمبال نتقول عقولن أسعام إن برخاتات وصلاسنك أيح بحر سجيرنا أف عبد كنأتو كيلنا سلزخونة خا استراتيجياوي أقداس النزلو وتهدراو سفرا الجينن كساب دوب السودان كاروران بملؤ كنقدفو بمقداتنا كاب قارورا كساب باصع زلو وسناسن بحري نسلاي كفوت كخون كيلو بتحرز فصامه بحدش حيلي حصص قمتو سيتكا نستداخم حيلي سلاي ابكند مهرام دحرزي كلاي سعرت كم لمادوم تحتتن مدلاي اب مغيه اتو مستم فتوتي زبالو سوفيتاويان امخرت بمرخابكا نا بريزيدنت نايت هاجر بزقرب ريبورت مسرت ازازو وقاو از كاب اف عبت بحصص ناديس ابابا تصويعو بوتادراو بوليس تعجبو كمز اسر تغبره قصيلو بريزيدنت نتو غداي زصاريو لعلوات مكوننا زلو اصراي كوميتي اورحي ميازيا 1976 مالت 1984 كمز مسرت تغيرو اتو كوميتي تقالاتيفو ناب اف عبت بمخات نابلات 13 كفلوت اور دحر مركاب ناديس ابابا تمسات أنا خا كم أسرت تسويعه قالي كم زهب تجبره أما أسرتي أبز نبر كل جزء مع التاوي زحسب زنبركو أبزخون الساعة تسويعه كريشن مخانيت رايوم كوميتي سرحود حرمودا نا بريزيدنت ريبورت قريبو كساب ورحن حاسش 1976 مالت 1984 عامة مرات نحمشت ورحي أما أسرت دحر مصرحي نسعة تبايلة تفاني إذا تكبر مالت نسعة تبايلة مسمع رجاي نفس الحي مملاسي
ንብዙሓት ዘገረመ ኮይኑ ምስ ፕሬዝደንት መንግስቱ ፍሉይን ጥቡቕን ዝምድና ከም ዘለኒ ገይሮም ዝቆጽሮ እኳ እንተለው እዚ ግን ብመሰረቱ ጌጋዩ ሓደ ካብ መኮንናት ደርግ ዝነበረ ኮሎኔል አምሳሉ ገብረዝጊ ኣብታ የኤርትራ መዘዝ ትብል መጽሓፉ ንምድምሳስ ውቃኡ ዘመልኪቱ ካብ ዝጽሓፎ ኣብ ልዕሊ ውቃኡ ሓያል መጥቃዕቲ ተፈነወሉ እዚ ካብ ጎረቤቱ እናደው ኣብ 60 ኪሎ ሜትር ርሕቀት እዩ ነይሩ ነቲ ዝተፈነወሉ መጥቃዕቲ ብዝግባእ ብምቋም ኣብ ልዕሊ ጸላኢ ዓበይ ክሳራ ብምውራት ጸላኢ ንኸዝልቕ አገደደ እዚ ሰራዊት እዚ ብዝለዓለ ደረጃ ብምውጋእን መስዋዕቲ ብምኽፋልን ጸላኢ ዝፈሸለሉ ብምኻኑ ሕነክ ፈዲ ከም ዝፍትን ብሩህ ነይሩ ኣዛዚ ናይቲ እዚ ኸኣ ነዚ ጸብጻብ እዚኦም ኣሕሊፎም ነይሮም እንተኾነ ግን ሰማዕተ ሳይኑ ሓደ ተወሳኺ ሓይሊ ክለኣኸሎም ሓቲቶም ነይሮም ከይተላእከሎም ተሪፉ በቲ እተረኽበ ውፅኢት ግን ኩልና ተሓጒስና ነርና ብሪጋደር ጀነራል ሁሴን አሕመድውን ካብ ልቦም ኣድኒቖሙና ድሕሪ ሓደ ወርሒ ከምቲ ተገመተ ጸላኢ ኣብዚ ግንባር እዚ ንዘጋጥም ስዕረት ሕኒኡ ንምፍዳይ ዘለዎ ሓይሊ ኣኻኺቡ ኣብ ልዕሊ ውቃኡስ ዳግማይ መጥቃዕቲ ፈነወ ውቃኡስ ብጅግንነት ተዋግአ ካብ ላዕለዋይ ኣካል ግን ዝኾነ ረዳት ኣይተላእከሉን ኣብ መጀመርታ ሓይሊ ውቃኡስ ማህሚኑ ስለ ዝነበረ ንናይ ጸላኢ ተኸታታሊ መጥቃዕቲ ክጻወሮ ይከኣለን ስለዚ እዚ ዘለዎ ሰራዊት ኣኻኺቡ ገማግም ባሕሪ ሒዙ ስልታዊ ምዝላቕ ብምግባር ምስናደው ተሓወሰ ሕጂውን እቲ ልሙድ ኣሰራርሓ ክቕጽል እዩ ብናይ ውሽጢ ሃገር ጉዳይ ሚኒስተር ተስፋይ ወልደ ስላሴ ዝምራሕ ጉዳይ ውቃኡ ንምጽራይ ሓንቲ ኮሚቴ ተላከት ኣብ መጨረሻ ኸኣ ሓያል ውግእ ገይሮም ስልታዊ ምዝላቕ ብምግባር ናብ ናደው እተሓወሱ ብሪጋደር ጀነራል ሁሴን ተሓታቱ ኮይኑ ብትእዛዝ ሊቀመንበር አዲስ አበባ ንስራሕ ትድለለኻ ድሕር ምባል ኣብ ቤት ማእሰርቲ ምድር ጦር ተኣሲሩ እዚ ውሳኔ ነቶም ኣብ ግንባር ዝነበሩ ኣዘዝቲ ኣሕዘኖም ድሕሪ ናይ 6 ኣዋርሕ ግን ካብ ቤት ማእሰርቲ ወፂኦም ስርሖም ጀመሩ ሻለቃ ማሞለማ ኣብታ የወገን ጦር ትዝታየ ዝብል መጽሓፉ ናይ 5 ዓመታት መስዋዕትነትን መደምደምታ ናይ ትመሪር ውግእን ብዝብል ኣርእስቲ ካብ ዝጽሓፎ
ካብ 1971 ማለት ካብ 1979 ክሳብ 1984 ዓመተ ምህረት ኣብ ግንባር ኣልጌን ዝዓስከሩ ክፍለ ጦራት መበል 15 ኣጋር ክፍለ ጦርን ድሕሪ ዝቆመ 23 ክፍለ ጦርን ከምውን 29 መካናይዝት ዘርኣይ ደረስ ብርጌድ ነበሩ ኣብዚ ግዜ እዚ ብዝሕ ሰራዊትና ክሳብ 20,000 ይበጽሕ ነበረ ድሕሪ 1974 ማለት 1982 ዓመተ ምህረት ግን 15 ክፍለ ጦርን 19 መካናይዝት ብርጌድን ናብ ካልእ ግንባራት ብምኻዶም ኣብቲ ግንባር ዝነበረ ሰራዊት ብፍርቂ ስለ ዝጎደለ ነቲ ሰፊሕ ግንባር ኣልጌን ንምቁፅጻር ብውሕድ ዓቕሚ ፋሕ ክብል ተገዲዱ በዚ መሰረት ውቃው እዝ ሓደ ክፍለ ጦር ማለት 19 ክፍለ ጦር ጥራይ ሒዙ ኣብ ትሕቲኡ 4ይ ፓራ ኮማንዶ ብርጌድ 32 መካናይዝት ብርጌድ 9321 ኣጋር ብርጌዳት ብድምር 6,000 ዓቕሚ ሰብ ሒዙ ንግንባር ኣልጌን ክከላኸል ጸኒሑ ግንባር ኣልጌን እንዳሳሕወ ብምኻዱ ጸላኢ መጥቃዕቲ ምስ ዝፍኑ ናይ መወዳእታ ዕድሉ እንታይ ከም ዝኸውን ምፍላጥን ምግማትን ዘድልዮ ይነበረን ንግንባር ኣልጌን ምክልኻልን ምጥቃዕን ሙሉእ ሓላፍነት ዝወሰደ ውቃውስ ዘለዎ ሓደ ክፍለ ጦር ጥራሕ ሒዙ እናጥቅዕን እናተኸላኸለን እዚ ምሩፅ ሰራዊት ን5 ዓመት ሙሉእ ኣብ ሓደ ቦታ እኳ ደኣ ከም ኣልጌን ኣብ ዝኣመሰለ በረኻ ኩነታት ኣየር ንሰብ ገዲፍካ ንኣራዊት እውን ዘሸግር ናይ ስንቅን ዕጥቅን ዕደላ ዘይተማልአ ግንባር ብተፈጥሮን ብሰብ ሰርሖን ሽግራት ሓይሊ ሰራዊትና ካብ ግዜ ናብ ግዜ እናንቆልቆለ ከም ዝኸይድ ኮነ ጸላኢ ነዚ ኩነታት ተገንዚቡ ናይ ሰራዊትና ሓያልን ድኹምን ጎኒ ገምጊሙ ነዚ ሰራዊት ንምድምሳስ ሓንሳብን ናይ መጨረሽታን መደብ ኣውፅኡ ተበገሰ ዝነበሮ መደብ ብቅድሚት ማእከልን ብድሕሪትን ብሓንሳብ ምጥቃዕ ዝብል ኮይኑ ነዚ ንምትግባር ካብ ካልእ ግንባር ከይተረፈ ሓይሊ ሰብ ወሰኸ ኣብ ወርሒ ለካቲት 1976 ማለት 1984 ዓመተ ምህረት ምሸት ሰዓት 9 ሓደ ብርጌድ ዝኸውን ሓይሊ ጸላኢ ኣብ ቀዋሚ ዕርድታትን ካብ ዕርድታትና ንምብራቕ ወገን 10 ኪሎ ሜትር ርሕቁ ዝርከብ ናይ ሎጂስቲክ ማዓስከርን ናይ ውቃው እዝ መምርያን መጥቃዕቲ ጀመረ እዚ ሙሉእ ለይቲ ዝወሰደ ጉዕዞ በሃንደበት ኣብ መምርያ ብምብጽሑ ጸላኢ ብቐሊሉ ክቆጻጽሮ ከኣለ ኣብ ድሕሪት ዝነበሩ ኣባላት ሰራዊት ነቲ ብድሕሪት ዝኣተወ ጸላኢ ከዓግትዎ እኳ እንተዘይከኣሉ ነቲ ተቃውሞ ከም ዘይጋጥሞ ዝሓሰበ ጸላኢ ግን ዓብ ስንባደ እዩ ዝነበረ ብኸምዚ መልክዕ ሰራዊት ጸላኢ ኣብ ዝሓሰቦ ግዜ ነቲ ዝድለ ቦታታት ክሕዝ ስለ ዘይከኣለ መሬት ኣብ መጉሑ ኩነታት ናይቲ ውግእ እናተቐየረ ብምኻዱ ካብ ግንባር ዝመጸ ሰራዊትና ንጸላኢ ብጎኒ ብምህራም ከጥቅዕ ጀመረ ስለዝኾነ ኸ እቲ ኣብ ድሕሪት ቦታና ዝነበረ ውግእ ብዓወትናትና ክዛዘም እንከሎ እቲ ብግንባር ዘጥቅዕ ሰራዊትና ግን ንቅድሚት ክቕጽል ስለ ዘይከኣለ እቲ ውግእ ጠጠው ክብል ክኢሉ እዚ ይኹን እምበር ጸላኢ ዝነበሮ ስዕረት ክወሓጠሉ ስለ ዘይከኣለ ኣብ ነዊሕ ኮነ ሓፂር ግዜ ዳግም ተወዲቡ መጥቃዕትታቱ ክቕጽል ምዃኑ ንኩሉ ብሩህ ነበረ ነዚ ኸኣ ካልእ ሜላኪ ሓንፀፀ ዝነበሮ ጉድለታት ጥራይ ብምእራም ምስ ዘጥቅዕ ነቲ ኣብዚ ግንባር ዝነበረ ሰራዊትና ጽዋርን በቀሊሉ ክድምስሶ ከም ዝኽእል ዘጠራጥር የብሉን ምኽንያቱ ሰራዊትና ኣብ ቀዳማይ ውግእ ዋላ እኳ እንተተዓወተ ብዙሕ ክሳራ ስለ ዝነበሮ ግን ሓይሉ ኣመና ተዳኺሙ እዩ ዝነበረ
صلاي نوح جزي كي وسده كابكال جنبار سراويت بموسخن بمكنايزت بمتنخارن كتقع مخانو 95 مئتاوي زت تفلت نبره وقاوس نزفليتو نلعلواي أكال توسخ متأنخر عاقمي مزي وهابو اتجنبار نمتقعتي صلاي كل مهلو أفلته بوغن لعلواي أكال استوهاب الجبر مسجن زحزن كوينو حدا شح زأخلو قبو تعليم زي وصلو حدست ترايو لإخو كم تسويتنا صلاينا حدا ورحز أكل مدلواتو بمصفاف 10 مقابيت 1976 مالت 1984 عامة مرات لك فرق معاتي متقعتو جمره أبكتر زقبر متقعتي كال حب علامة كم زلو نمردا زصقماي نبرن صلاي نزم دبزي زمرت صلو مخنيات بقطري برهانن بمشتكا بحجز ورحت حجزو زنبرو دخمت أريمو أب زمد دوبو جزي نتوج نمو دايو بز مدب مزتكعكا ملو بملو كم زعوت رجس أنيا نبره صلاي بزحن صوصو مدب مسرت وج النقصلن كلو بليتي أبز جبرو متقعتي نتي إنها تخلخله زين سحب زنبر السراويتنا أب منجو سليخو بزقاتو حيل صلاي تبتاتينو نفتي كلاي دفاع النمحاس تنكسعسه صلاي بكل وجنات متقعتو سلز قصلن نتي نادي حريت بوتاتات أخبيبو سلز حزن ناب كبابي ممرياك بصح بزح جزي أوسدلون سراويتنا حجز كبتي أسوار مالت نكبت رشراشاتن سعر تانكن زدلي تتوقاسي كي يركب مسمر عدلا سلز تبتكي نسألعي نمكل خال عقم تساني أنا حاولت أنا بيتن مقابيت 10 حدا بقئس ناينوكو وقئنا تخايدن كلو أبو قون سراويتنا تسليفن زكلا خلاز نبرا تانكتات نافتي 10 كيلومتر حقوز ركب كرايز بهالبوتا بليتي كمزن سحبا سلستقبره أقار سراويتنا بزي زخون حقز تانكتات أفتي كالع قولاقول أنسار تانكتات صلاعي كواقع تقدده نسبحيتو كسارا سراويتنا النابس حب مخادو نسون نابكراي كان سحب تقدده أبكراي تأخاقبو داقم موداب أب مقبارن كلو صلاعي كونتات أير نايت معالتي أب قمت بمتاو مكنايزت حيلو بقطري نابكراي كسأقع جمره صلاعي بملو جنبارن دحريت بوتاتاتنان تقوطاصره زترفو نجر انتنيرو نتي أبكراي تأخاقبو زنبر السراويت مدمساس ترايو سلزخونخا صلاعي كباب فرق ليتي أبكراي متقعتو جميرو نملو ليتخا كتسيلو 10 مقابيت بروكو بمكنايزت استدقف متقعت صلاعي تجمره أبزك فلت زلوو حدنا يوغن سراويت نناي صلاعي متقعت مكل خاصينو نسلسة تخطاتلتي معالتات أب 6 كيلومتر زصفحاتو جنبار النات واقعي كان سحابن كلو كابا علواي أكا زخور حاجة زي جبرلو وي زي حسبلو انت خوينو منجست قالو يلكا كتأمن كبيد نجاريو دحري ناي 7 كلتن ساعتات وق سراويتنا كاب عاقل صبات استبقسه كبابي فرق معالتي كتقعكوا انت فتنه زخونه فرق يترخبون صلاعي نزو كونتات مزميزو بوغن سمينن دبوبن اقفحو بممطات نسراويتنا كخردن سلاز جمره كباب ساعات 4 دحر قطري اتوق ناب كبابي مرسا تخلاي كبصح كيلو بدحرزي كجبر زكال نجر سلازي نبره كبتي أسوارنا بجماعم كأي بحري ندبوب كنزن صاحب كوانت تجبره زبزح أسوارجن عبيس ألاقي كم مودق كده حنايك علن أبزجن بار عسكرو كابز نبر سراويتنا حدا ربع زخون ناف عبد كان صاحب نكلو اتسترفجن موت مروخن كينو تريفون أبزو كنتات لعلواي أكل زخون يخون سجومتي زي موسادو اتدقبار بهاجرن هزبن كمسقوات زي حلف أسرارها نهزبن هاجرن كاب مقدع حليفو نسألعي بمنفسن أسوارن يحيلو نتي دحيروز مسألة فعات نايز هاجر مسرت كم زخون نمردو أيس أجمن
እምባርከስ ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ መደብ ከብሐ ታሪኽ እዚ ክትከታተልዎ ጽናሕኩም ካብ ሰነዳት ሰራዊት ጸላኢ ዝተረኸበ ኮይኑ ንምድምሳስ ውቃው ዘመልኪቶም ላዕለዎት ሰበስልጣን ደርግ ኣዘዝ ናይቲ ግንባር ዝነበሩን ኣብቲ ውግእ ዝወዓሉን ዝጸሓፍዎ እዩ ነይሩ ኣብዚ ቅጽል መቐጸልቱ ሒዝና ክንመጸኩም ኢና ንስለምክታልኩም ኣመስግን ሰላም